منت عطا کر، تیکوں تیݙے محبوب عربی دا واسطہ، مرحومہ کوں توں مولا جنت عطا کر۔ آمین آکھسو ذرا۔ ہاویں جیندی گھر وچ رونقاں ہن، اوئے ہاویں جیندی گھر وچ رونقاں ہن، توں ڳئی ہیں رونق مک ڳئی ہے، لڳی جدائی دی سٹ ہے سینے وچ، ہیں واسطے کمار وی جھک ڳئی ہے۔ او کائنات بھاویں اوئے ساکوں آ پیار کرے، پر تیݙے پیار دی لذت رک ڳئی ہے۔ ہاویں گھر وچ جیندی روشنی ہئی، توں ڳئی ہیں روشنی مک ڳئی ہے۔ ماء جیندی ہووے تاں سکھی زندگی ہے، تے سکھ زندگی دا ہر پل لڳدا ہے۔ وت ماء ہے ݙکھ کوں جھل گھندے، ݙکھ جݙاں کوئی آ کے ڳل لڳدا ہے۔ اوئے چھڑا ماء دے منہ کوں ݙیکھݨ دے تے ہک حد دا یار سمل لڳدا ہے۔ او جݙاں ثاقب ماء ہے مر ویندے، زندگی دا پتہ ول لڳدا ہے۔ آخری جملہ، کیونکہ پہلی محرم ہے، اے حضرت امام حسین پاک دی شان دا ثواب دی خاطر جو ایندا صدقہ حضرت امام حسین جنت دے سردار دا صدقہ اللہ اماں صاحبہ کوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ بڑا خوبصورت جملہ ہے اور ہکو جملہ میں ثواب دی خاطر پڑھدا پیاں، دل کوں خوش کریسو ذرا، توجہ کریسو ذرا۔ او کائنات دے اندر سب کولوں تے اعلیٰ کردار حسین دا ہے۔ او کائنات دے اندر سب کولوں اعلیٰ کردار حسین دا ہے۔ رب پاک دی ساری خلقت دا نانا سردار حسین دا ہے۔ تے اوں کھیر حلال دا پیتا ہے، او جیندے دل وچ پیار حسین دا ہے، جو ذکر سݨ حسین دا خوش تھیندے، او وفادار حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، میاں۔